کتاب پښتو کې یو ازما کته دی چې لیونی مجوړه ځان ته خپل نادان آسمی صاحب لیونی مجوړه ځان ته خپل نادان ز څومره مینه لرم تا سره ازما جانان ز څومره مینه لرم تا سره ازما جانان او ته خو ازمای زه استایم پوهیږي هر څوک ته خو ازمای زه استایم پوهیږي هر څوک ولې ګرځېږي څومره لرې ما سره ګران لیونی مه جوړوه ځان ته خپل نادان زه څومره مینه لرم تا سره ازما جانان ډېر مهرباني نوما بلوچی یک کسان کته گوشه گوشه میں دیمو پچه میڈم نشته گه چه خبر استه ترا دل چه گوشه گه خبر استه ترا دل چه گوشه گه مثال مست سمندر چون جوشه گه تئی نامو تئی سوچا سنگت تئی نامو تئی سوچا سنگت منی روح زندہ بس جان ترسگی خبر استے ترا دلچے گوشگی بڑی مہربانی نمائندگی ہو گئی ساری زبانوں کی الحمدللہ میں آتا ہوں اپنی اس پہ کتاب تو بہت سارے دوستوں کے ہاتھ میں انشاءاللہ وہ پڑھیں گے میں کوشش کرتا ہوں کہ ایک غزل کی چند اشعار براوی کی اس کے بعد اردو میں سنوں گا کہ خڑین کاک اگه خنتیان و هوک اریر خڑین کاک اگه خنتیان و هوک اریر تو غمتا جمراکم مستٹی تفوک اریر خڑین کاک اگه خنتیان و هوک اریر تو غمتا جمراکم مستٹی تفوک اریر سہنکن حوصلہ درداتا بس خدایتے سہنکن حوصلہ درداتا بس خدایتی دا پین ہیت سے کی موکننا ملوک اریر دا پین ہیت سے مہربانی صاحب سہنکن حوصلہ درداتا بس خدایتی دا پین ہیت سے کی موکننا ملوک اریر خڑین کاکا گے خنتیان وہوک اریر جو صاحب درکک است کے نظر اوفتیا دیستمک دھڑکک است کی نظر اوفتیا دیستمک امر جوان گوا پاک سے ماریا گفوک اریر مہربانی امر جوان گوا پاک سے ماریا گفوک اریر خڑین کاکا کے خنتیان وہوک اریر سب عرض کہ دا گام گامنا پنداتیان جھلانو نک دا گام گامنا پنداتیان جھلانو نک سفر کن پگنا واہم قدم سلوک اریر سفر کن پگنا واہم قدم سلوک اریر گدانا پجدر سوگو کبو تینا تینٹ گدانا پجدر سوگو کبو تینا تینٹ تیرورتا بال دا گوریچنا تہوک اریر تیرورتا بال دا گوریچنا تہوک اریر دا سیتلو روحا و برفاتا پد خرسیے دا سیتلو روحا و برفاتا پد خرسیے حتمنا گواڑی خاتے کن دا خنکرو کریر خڑین کاکا گا خنتیان وہوک اریر تو غمتا جمع راکھم اس تٹی تفوک اریر اردو نا سر اگر دو چار مثل اجازت ہو تو چوائس کے لیے ذرا مسئلہ ہوگا کہ ہاں عرض کیا کہ میری خاموشیوں کو زباں دے گیا میری خاموشیوں کو زباں دے گیا کچھ نہ دے کر بھی وہ ایک جہاں دے گیا میری خاموشیوں کو زباں دے گیا کچھ نہ دے کر بھی وہ ایک جہاں دے گیا کشتی زیست جب ڈگمگانے لگی کشتی زیست جب ڈگمگانے لگی ناخدا ساحل بے کراں دے گیا میری خاموشیوں کو زباں دے گیا کچھ نہ دے کر بھی وہ ایک جہاں دے گیا شیخ صاحب کے دھوپ میں ہم جھلسنے لگے جب کبھی دھوپ میں ہم جھلسنے لگے جب کبھی مہر الفت کا وہ سائباں دے گیا مہر الفت کا وہ سائباں دے گیا اور کیسے دعوے کہاں کے یہ شکوے گلے
کیسے دعوے کہاں کے یہ شکوے گلے، کیا پتہ کون کس کو زباں دے گیا، کیا پتہ کون کس کو زباں دے گیا۔ پھول چاہت کے ہم نے کیے پیش جب، پروفیسر صاحب، پھول چاہت کے ہم نے کیے پیش جب، وہ تو کانٹوں بھرا گلستان دے گیا، وہ تو کانٹوں بھرا گلستان دے گیا۔ اور روح تڑپتی رہی جسم جلتا رہا، روح تڑپتی رہی جسم جلتا رہا، لا علاج ایک مرض میری جان دے گیا، میری خاموشیوں کو زباں دے گیا، کچھ نہ دے کر بھی وہ ایک جہاں دے گیا۔ بیچ راہوں سے خود لوٹ آیا مگر، سر جی شعر ہے کہ بیچ راہوں سے خود لوٹ آیا مگر، منزلوں کا مجھے وہ نشان دے گیا۔ بیچ راہوں سے خود لوٹ آیا مگر، منزلوں کا مجھے وہ نشان دے گیا۔ اوڑھ کر چپ کی چادر چلی تو گئی، اوڑھ کر چپ کی چادر چلی تو گئی، میری خاموشیوں کو زباں دے گیا، میری خاموشیوں کو زباں دے گیا۔ اور جاتے جاتے مسافر وہ ایک اجنبی، جاتے جاتے مسافر وہ ایک اجنبی، عمر بھر مجھ کو آہو فغاں دے گیا۔ جاتے جاتے مسافر وہ ایک اجنبی، عمر بھر مجھ کو آہو فغاں دے گیا۔ آخری شعر عرض کرتا ہوں کہ کر کے عازم تجھے گم خیالات میں، کر کے عازم تجھے گم خیالات میں، اپنی یادوں کا پیارا سما دے گیا، اپنی یادوں کا پیارا سما دے گیا، میری خاموشیوں کو زباں دے گیا، کچھ نہ دے کر بھی وہ ایک جہاں دے گیا۔ بہت شکریہ۔